بالروح يسعد طيبة وساكنة. ها حبيبي، ها ها قدامك بسألك. يلا bye bye. طيبة الروح. هذا وين رايح يا معود؟ لا، مستحيل، لا، هذا الشيء ابدا ما صاير. طيبة وساكنة. يعني للامانه، يعني خاف واحد ما يصدق، طرت بالهواء. وين طرت؟ طرت اكو حائط وراي، طرت ليش لي فوق، راسي راح وين؟ بالحائط اي. السلام عليكم ورحمة الله وبركاته. نايم نايم. لا، مستحيل. هاي الكعبة. لا لا، خاف. هاي كل قوتك؟ هيدا الفيديو لكل شعوب الأرض المعذبة، وهي قوة التركيز. هاي صار لك ساعة تدور وهاي، يلا شكرا، ما يخالف، غطوه غطوه غطوه. والرب يبارك الجميع. ما قوادنا على والديك. السلام عليكم شباب، البارحة أنا نايم اسمع صوت مال بزازين، قلت أنا أظن بزيونات يتعاركن، طلعت وثار البزيونة متعاركة ويا من؟ ويا الستوتة وكاسرة رقبتي. ترى ما تقدر لي، كفيلك العباس انا خطر. هاي مكسورة الرقبة مالتها. لا زينة، كل شيء ما بيها، بس انت سرسري وقوات. ها ليش تقول لي بيها شيء وبيها شيء؟ ما بيها شيء. بس أنا شو أحط لها والطيب؟ تجيب بوبي يهمينا بوم. يجي لك واحد يقول لك عوف البزازين، عوف البزازين، لا تحاكيهم. ادري من جيت وكسرت الرقبة مال الستوتة، شو تقول لي الله؟ خلنا احكيك حكايه، بس انا اذا احكيك حكايه اقول لك مشي عليك العباس، ماكو كف مني، كف مني ما. تدرون انا ليش اشرب حليب فراولة؟ تدرون ليش؟ لان انا فراولة. لا بربك. يقول انا فاولة، فاول ولا بلنتي. wow، حلو مثلي. كافي، مو ضحكت بوجهك، اخذك الواهس. هاي امي قالت لي روح جيب صمون، قلت لها يمه تدللين، وبعد شو اجيب؟ قلت لها جيب قيمر جبن، قالت لا، غير انت قيمر. بروح شرقت. اي والله نحن على يا ابن ولا انا نتحارب وياك منا المدى الحياه. ما قوادنا على والديك. تدرين مرة شديت فلينة بالسمكة حتى ما تغرق؟ كنت اخاف عليها. خطية. كم حسنة انكتبت لي على مود هاي الشغلة دنيا؟ wow، كوما. ها؟ واي. تحكي صدق انت؟ هذا مو سحر خالة، هاي مالت الفاصوليا. غير تعطينا مجال شوي من التيوس هو ما لها معنى، انا ما مر عليه هيك حال. قول يا الله، قول يا الله، قول يا الله خيا. مطر يجي، مطر يجي، ما شاء الله، مبروك، والله اكبر، يجي يجي مطر يجي. روح منا، هلا هلا بابن حميد، اسم الله اسم الله يا ابوي، انضرب عين، انضرب عين. اعطيك حلاوة كزخية، جربها قدام، جربها قدام الكاميرا. اعطيك رايي بيها؟ يعني بدون مجاملة، بالعافية، بيها حليب الخنزير. خرب. ولك والله العظيم، والله ما والله عينك تلف عني، خلنا احكيك حكايه. لك تعال، لك تعال، لك واجهني، لك تواجهني، واجهني واجهني، لك انت اكبر جبان، واجهني. على دبي صارت جاهزة. شنو؟ باعوا لي الجمال. باعوا لي. هذا يجي يروح يخرج. يلا هاي شلون شغله هاي؟ هسه وقتها؟ بس بشرفك اذا تتجاوز تعرف. والله ما اتجاوز والله. انفتح الدبل. ما تحكي خلق. ايوه بصوف. هذا الورث مال امي من خوالي. يا اخي هذا وصل مال خوالي. انا ساعة. حبيبتي طلعت برا باع الاجواء الحلوة، باع الجهال جاي يلعبون. ليش كذب؟ جاي نتعارك ادبن نعال على ابوك حتى حبيبتك. انت بيد اثنين انطيتك الدعم. خرب رب الدومنه، خرب رب الدومنه، خرب رب الدومنه، خرب رب الدومنه. والله العظيم لو العب لي وجاهد ويا هاي السحاطات حتى السامع. تقول بيت الله كلها تطوف على سمك سمك بيض بيض خيار خيار تفاح رمان جواريب قنادر نعوله زراب للبيع خرب. تمام. شو قام يضحك؟ تمام استاذ. ليش؟ ماشي. ما ماشي ماشي عمو ماشي صار. حياك الله. انا خير من هاي الناس اللي قاعدة بالبيوت وفاتحه بثوث وحي الله الداعم. بعد وردتين، بعد وردتين، بعد وردتين يا شباب، بعد وردتين، بعد وردتين، بعد وردتين، من غير من اشخاص مختلفين يا بعد عمري. اخ راح الله يساعدك، خايب عيال ورطناك فيها السيارة مسكروبه، يا القشمرات سيارة زربه، لا الباب ينسد حق لها نعال. ما اطلع من عندك اي دم. اسطرني. اي ما اقدر كل دم اطلع. اضربني، اسطرني، اضربني، دوخني. تريد؟ اي دوخني. ماشي ما يخالف. قوم اطلع برا. لا تغلط، عيب، قول مساء الخير، قول. روح ناموا سرسرية، روح ناموا، شو الساعة؟ هنا يلا باي باي.